Somali de qofka soo hortu waa wadani oo dalkiisa dadkiisa jecel yahay in dalkan iyo umadan Soomaaliyeed ay ku dhamaato sharaf iyo karaam tafraar ruuxba noo matarto dalkan shalo ugu dhawaa dalkan in la ilaaliyo la dhowro laga shaqeeyo wanaagiisa iyo sharaftiisa wax walbaana qadarka Ilaahay ku dhacay Soomaali Maxamedi waa deeqtu iyo sidii wax weeyaan وقدر الله وحي دعاي كو سنة كاويهم الله سبحانه وتعالى اوكي ها كان برد بحي هيد كورش فلاش وصعدي هاي حاك قلطنا ورسود واد سود واد مرلوات مرلوات وكو سو نقضي اوكي واحد درس نوت سود واد ولا لها قيمة بضن دل ايدي بضلك وحاك السلام عم بطوله دوميها قبلك gudoomiyaha haweenka Soomaaliyeed ee qaran ee mamnuutul guleysan ku leeyahay dalkan iyo dadkan hadan loo kicin hooyooyinka shalay ee dalka iyaga wax ka soo xireeyay oo u taagnaa oo qarankii ciidi dalku u naxayay ee hadan dalka la kicin arru leeyso sheegin oo aan la dhowro oo aan la ilaalin waxaan noqonaynaa umad abudu waxaan noqonaynaa meel ay u socda meel ay ka imaad aan ogeyn aan garanaynin ee dhammaan noqonaynaa dad waxaan noqonaynaa ciidoodii dalkoodii dadkood wax ka war adduunka caalamka warday wadamada adduunka caalamka Soomaali Maxamed ay way ogihiin wax ka qaldan maxaa dadkeena ku dhacay siyaasiyiin aan leenahay waxaan leenahay dad sharaf leh shacab dhalinyaro waxaan leenahay shaqaale waxaan leenahay beeraley waxaan leenahay qof kasto ciidan dalkan iyo dadkan Soomaaliyeed isimo maxaa xal loogu heli waayay su'aashaas laga jawaabo maxay tahay dalkan every 4 year uu gadaa ugu noqonayaa waa su'aal dalkan iyo dadkan maxaa loogu ogolaanaynin in aan qaranimadeena iyo dalkeena aan xoojino maxaa ciidankan anaga ibleenaha la leynayo aan looga hadlayn maxaa ciidankiina soo tababar qaxaya loogu daawanayo inay qacaan ee xariir kala galaan ma iska tag adeer qoriga iska dhig haddaa bixiso qoriga waxaa la yiri leeyihiin ma bixisaa qoriga halka iska tiir war Soomaali weligi ma maqashay in adeerna bixinaa qoriga dhig dhalinyaro badan aniga waraystay marka nasiib darro inaan halka ka baahay aniga ma rabo waa dhalinyaro ciidda tababar bari dalkii dadka anfacaya markay soo noqdeen insha allah tacaala dalkooda iyo dadkooda umadoodana wax u tari doono insha allah iyagana guul bay u rajeeyay adduunyada sideedana qofku xiyan waxa adiga jeceshahay ma noqdaani wixii ilaahay jecel yahay unbaa qadar way qornayd waxaa qornayd in dowladdeenni hore burburto waxaa qornayd in madaxweynaha shaqada dalka qabsado waxa wax badan ay qaldamaan wax badan la qabto waxaa qornayd in dalkan iyo dadkan dib u dhac uu sameeyay in dalka loo diido hal cid in la gaarsiiyo because dad badan waxa dhibaato sheeganayo ama mas'uuliyiin sheeganayo qaarkood marka la hadashid maya dalkan cid ma gaar maya it must waa inuu baxaa okay excuse marku xarabtaan dalka inuu burburo waxa xarabtaan dib u dhac inuu noqdo maanta way ooyna wixii ku leeyeen amnigeena risk ku jiro okay shalay dalka markuu ugu dhawaa shalay uu dalkan iyo dadkeena inaga aynu lahayn maxaa u diidanaydeen in dalka ay dadkan la hagaajiyo waayse dalka cadow ugu tihiin maxayse idinku waxa xarabtaan gaariyaashiina markay kasoo degataan ama aan fuulaysaan ciidan idin ilaaliyo xataa ma jiro xildhibaan geeyay oo dhahay war dalkan iyo dadkan ciidankan mushaarka loo kordhiyo madaxweynu anaga mushikaasaan wadnaa oo aan rabnaa inaan maadaama ciidamada xoogga dalka Soomaaliyeed ay sugayeen dowladda hore markay soo noqotay ay dhahday waxaan sameynaynaa mushaar kordhin maadaama adiga aad qabsatay inaga codsigaasaan wadnaa way keeni karaan okay waa la keeni karaa oo waa la furi karaa barnaamijkaas waa geesinimo iyo karti u baahan tahay laakiin marka adi biisi ku tahay in ciidanku tiradooda yaraado oo wixii lagu soo sheegay aad samaysid marka adigu ku mashquulsan tahay dalka inuu dib u dhaco marka adigu mas'uul aad ku mashquulsan tahay in dalka ay dadka u soo horumarin oo aad meesha fartaysatid marka dad maba noqon kartid xildhibaan qaran ma noqon kartid wasiir qaran ma noqon kartid mas'uul qaran ma noqon kartid qof dalkiisa iyo dadkiisa matalay oo voice waa waxaa markaas noqonaysa mid aan wax lagu darsan mid meesha uu doono wuxuu doonaa uu ka cuno uu hadhowda ilaahay lagu soo celininba because mas-uuday madaxweynaha haduu xataa qaluucan yahay waxa toosin karo xildhibaanada waxaan mooshin keeni karo wasiiradii maxay ahay ra-iisul wasaaraha waxa wixii la dhigi karo oo isbeddel samayn karo wax xildhibaanada hadday xildhibaanada marka loo yeer lacag qaadanayaan
ومرك لوير يجو وح يجو أن دم توضع هنا يسكها الله يعني ويجو ضلك أن بتبادني يعني ورحل دبان ومحاله ودورت مركزي وحقك على ودورت هنا في هذا تكتب ورقد هذا كسر سان قريستي درا حاجة سميستي دار نستي دبق نستي هوتيل نستي نعنا بينك شوتي سيب بري دي جدد بري إيمان يسوع وهذا كرسي ملاقي قاعدة يعني العجل سكون دفاع كله قارقوا ذا بضره قارقوا ذا منا قارقوا ذا وحيد نحن العجل سكون دفاع هنا هنتوا عند السنة ما نقدر خلق الدبر ما نقدر قاعد يكرر منك سهنتي دوحة أول سنة عيو في فيوتشر يسكون دفاع بري كرسي كان فني وحكم بابي كرسي كان هكاك عين وحكم بربري كرسي كان فني وضل كان يدك دبرني بس كشقيسين ويبحى يعني حلاه يقرأ يعني كور ضد وكدع وانا يو مسؤوليون تو قبل ذي كسر شيءين أو رها يو مدحينا هبل مرة بنو إجاه في كل أرض واسكت تجا مدحينا هالك فريو هدا من شرح تين أرض تي سو شرح هامر يا هنا ما قه هنا ويقرأ يعني شرح حلك قبطي أم حلي ويسي فتمنا فر أبرس دعوة كصعدة ها مرة بنو وحربنا مركب شيء مركب تاني في كل عند دور شيء مركب لجارو قف كيس أنا قال قبل كسم دحوينه ليه إيه أوكي ما أكون مشغول أنت قبل هذا ويا عيسى ما فدرال كتوسي سام حكى قلدم ويكعب سرايان لعبها لسي لعبوه ذي قرطة مربان وما استاجيان رمت مربان ده قف كدوس الرول ربين أوس دل كيس يدد كيس وما استاجيان بحكو كوفا هاي ما تس وحويان وحو كاقا دانا يا بس إن تانس كيس تانس سو كرس كيس كيبت تانس كيس سنو كاقا دانا ويسكت تقايا وحكا لماشا ميالو وحكا لماشا ميالا مركا شعاك الصومالي الميكسي تشوغان انوي قول با اشتي قول اي قبل نمو دل كان اي دد كان يمضان ونحا صومالي هنوالاتو قرن نمضو مضى صومالي ينهوارتو ين دعيدا كان مركز تيجوجان برشبشي برابا إلى يقبري وكحما وقت أذا كوسو أدعيدا كيو أنت وها جاكتنا قول أنت كحما تين وحلا إن شاء الله وحويان ولا هجاب يدوك الشمانتي بركما ما هدوك هروب بدي هاي أنت لما تين كنا ده الله جي أنت نقدر وعتين وحلا إيش الموضة عفان بدي الله سي because وحبنا بعيدا كجارب يبقى توي بدي سيدي فيلين يسعيدا كون عبد الله بيكلطاي een adbana oo xumaa runtii een way dibaysaa marka ciidanka xoogaa dalka ka sheekeynaayo because iyaga ayay idin lagu faano iyaga ayay idin garab istaago iyaga ayay idin mushaaraadkooda la kordhiyo iyaga ayay in la adkeeyo adduunka caalamka xoogaa waxa la saaraa waa ciidan wadan walba amnigiisu u dhistaa wadan walba amnigiisu u ilaashadaa wadan walba wuxuu ka shaqeeyaa si dalkiisa iyo dadkiisa xoog u ahaado ciidamada bliska ayuu istaagaa مشاهد دين لكورنينا هو أوتوماتيك اللي يجي كهذا المرة ما كهذا المرة وأنت سيد دسنا بقوله ده مقال سكون عدل هي شرفت سي كرامة سي إله السي هذا هو حل دمان وهبين إيمان وكو إلى لنا هذا هو السيرة وكو إلى لنا هذا هو الحوين وكو إلى لنا ما حد ودي دعيتك مشاهد كنا ذكر بسان وعدي من الله قال ما نفتي سكوه ريو وهدوب حنا ما تكسر نقولين ورشي أجان والمين والمين سنة وأجان ee noqonayaan hooyadu ay wiilaan ku dhacayso ishee waxa laga yaabaa ilmo hooyis xas sin ciid ah ee horu u dhimatay ama inay xabad ku dhacday ama inay tirbo ilmo inay hooyay haysan waarkay sawir ka ciidan ka dhahay qorgeegan damca ina gato ilmahay inuu rajo waan dhaawacmay markii la iga soo saaray waxay waad bogsatay yarkaas wuxuu u baahnaa mar in la diro in loo diro dibadda in la soo daweeyo marka waxyaabo badan ba qaldan ee kullayba ma filayo dawladda maanta jirta kullay ana aqliyan aqligaa in ciidanka shirkadku u kordhiso arotinka soo inuu ilaahay ka soo qaadaysa ma sheegin laakiin waxaan leeyahay kullay iyo kullayba wax lagu faano waa ciidanka ee dalkana sida loo dhaamo dalka inaga iskale Soomaali weeyaan tafaraar badan gobolada ay kala taageen federaalka gobolada isma haystaan ee waxa lagu dirqinayaa howlgal howlgalkaas oo daacadna ma aha duriyaa Soomaali xilahan howlgalka waxa lagu diideysan howlgalku daacad ma aha waxa la rabaa ee waxyaabo badan oo qadad in laga sameeyo laakiin ciidanku waa daacad kuwa gaar loo soo dirsada jiro oo qorshooyin kala jiro oo iska tir badan qof kasoo garaad aqal uu fahmaya ee waxa anagana baabiyay dib noo dhigay wax kale ma aha waxa weeyaan ee burburka iyo qiyaamada iyo baabay musmaasuqa iyo dib dhaca in baabiyay ee dalkeena iyo dadkeena umadeena
وأنسسان يلوك شقينين ميل عيدا بالدرايا عيدا بالدرايا بحي وادا عطركو ذي دكتور رأينا يدفاعا ميلو شالك سالوك شقولايا بكو شقا دبي تيدي بكو سواقر وادا بكو سدركو ذي دكتور دبي تعدوهين حيابا بضن وبضن وبضن وقضا ذا جرا داس واي أيو حيابها وبهي اللوصح داس واي شيشيها قاركو دركو سفارات ووك حيستان ذي كتغين بكو سماركي أكين دولت يومت يضل مسلمين أضل مسلمين وحبابين هايو وأن داعد هاي أفتضي لبع صدين حبي أنتي هنو ذي ما إيمان كرا نيك شلي ذلك يساو قلاي ماشي سأرضو كوكوسو قلاي زمانا حبي ذنبا دعاي مركب حال نبي كينا كينا من الدقيب آني أوكي لفتقود إيه قم مدين اللي يابسيهن شلي ذلك ما ينفرماتي ملكو تشوقي ولسو استعنالا إيه وإيمانا يين شرام كل الله ينام يجرك ودول ياشين الصدرت والفردي سرايا نرجع ده والفردي سرايا حتى سفير الخاكوت وحيد جرين أفارق ويجو شقايس كلها والسفير بركس الله صدر صدي وينو كوئك هذا سفير المدرسة لكن هذا دبع سنتا والله جات الله في صنايا لكن معي هلا بحوينه ودني وهذا ودرك يسيدت كيسميس وقرع الله دس الصومالية هذا كون سفير بعدين دركينا بمسول كتير ما مسؤول كمتين دولة الصومالية عيد الصومالية ويكره يعني سفر إذا قال كذا وحيد راي بعطاه وسحية وكعب أنتي وأكو جكت المقشي وإحنا ولو بروبينا يا جك مركزيس طبعا جك مركز كل فت كذا طلع كنا نقوله أنا عندنا في مارتن الجيس وها الحين الجيس يا ضبع كسر هرشي ورب ذلك إني بربريا بعد ما تجوت يقال كل هذا تهجن بنانا ده waxaa lagu go'aansaday gruubaysi anaga xil qabanayna iyaga ka dhax qasantay dalkii baa lagu burburiyay ciidanka baa lagu burburiyay dadkii baa lagu qaxiyay hantida baa lagu dhacay magiidi baa la dhacay qofka Soomaadir uu ogyahay qarkii baa la burburiyay maanta maxaa haysana ciidanka waa burburay dhacay bangiga waa la dhacay imaaraati aan cirsanayna oo dalkeen lacag feeg soo gelinaya iyo balaayada albaabada loo furay hayf waa arfaciyan wax ku dhacay ولكن حق ما ذاك الجيل ضل أرال اللي يعني هدات ما أساسا كنت بيس يجي سؤال جتلة هوش فلية الله أذا هو حق إلى حق ضر هذا مر بمانيسا أيه مضى صوما أن هنتو ذا الإله لنا وواحد دون أن كاسة مينو أسكري عن رباح حق ضر كيس تشوجو حروك أوطي يلا البدن والله تشوي واجه صحيح ده هاي مر برا وحق قوانيس أدوك مسألتك تا أذون الصوم عليا ضر كايج تشوجو اللي يقول لي هوريا بصورها كان لقى صار وريا عجاه كسعني صار أدنى مستشاء أدوك مسألة تكتب ويل بدنا يقولها وما أنت لكن ما أنت فرمات وكسعه وكقحي وير وريا هذا محمدين شيء جه هذا كان وضر صوم على يده ما هذا نعكد دجا ما يلا حيان كرتا مجر سعيدك وعيد قرن أو حرض اللي قش شوي أنت صعيد ضيق ثاني وحكي لي ما ضيقه إن ويل كصوم علي ودل كيس برعرك إن هاي الصوم علي دل كذا عدنا وجو أمره إنا ما لحظة إذا شعب كيا يدرك وضد كود اللي هي أنا وضد كلا كيمة ولا صدر ولا صدر هرجو ومسلك يعرض إنه سوي وقت دوسة أنا إمارات كوها بطلني حتى الله يرضى كم حين العقد كيا ساكت يبا سومالي أغلى وها شقي إمارات كيا وكم حين العقد محكمة العقد محكمة ملكو كني بين محمد عبد الله فرماج برجي جروب كلا صهير اللي كشرين أي نهر أي وضد ما بدن een day wuxuu noola dagaalaya wada hadalkeen u diisay een iska daa kursiga iska fadhi anaa ku waayeyno fadhi badana nooda hadda wax yar badan shacab baa iska ummada Soomaali kan calosh ku jiray kan dhan doon ayaa iska waxaan aniga la yahay ma aha ilaahay buu qadaray inay iska tagaan ee arursadeen lacagii feegan laga qabtay ku burburay dalkeena markay dhahanay dad muslimaana Soomaali waxay noo macto waxa idin nacbnahay dalkeena lacag ku burburaysay قال كل قلا إني بعتذا إيجا لعبت بحناي متكسو وتجاد ضل كأجواء ورأي مشرحات هو لعبتها ما ده هاي ورأي صومالي ورأي صومالي بان أحي منيلا إني إيه أديك ستان مترت الضمير كاس مترت بالحين ما إيجا ديجها حين ما مي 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 تاجر رسالة واحد دون تصميمها يا دي ربع لقلا والسوار رد بالو قدر غير اللي قدر المدافع بالو تطورة كم أون بس كحدة لا ذهين ما دي كرن مضح وحربته ما دي كرن مسؤولية ضل كل وقت من كرنتي وحوائدي كسيئة ورنين واحد دوار عيتين سلاح بدو طوريسا
وروح دارها أنت سيد دلك وبربرني وروح دارها أنت درف يعني كبدا محررها وردلك هذا إسكال الصور شرح إسكو صور شرح عمد هذا ووح في عرق الشيء أضدك يرجلي أضدك هو يستاهل وحلا جوجو تعل هذا كان مشرح عن هاي دلك دلك مشرحه وحول بي عمد رجالين وصمين دلك إن هل عدنا جرسينينا شعب كروا إني عضيان ليك مشروا قالها قلن قالها قلن اللي يرد العاقة كفر الطين العاقية عربها يدمان إيه يسولي وضمد أدوك أنك صور كيدا ورن ضدك هلوك لتشيدي وانا فرقية من دو حالي يصير بان كاردي ويدو حالي قدو يدق بان كاردي ويدو حالي حافظ بان كاردي أغاسي بان كاردي هبل بان كاردي وكسو صار سوشي ميدي هي قار كنت كعيتا ما يقار روحي دبانا مانت كونا دك بوين بهيستان مد قرتي مالها ورقاني وهركين وصعدا مد قرتي مالها وردالك أنا إسكالي مالها dadka loo alaalaasayo warbadeeni barigeeni dalkeena ka soo horjeedaan in dalkaani dadkan aanu heer gaarna wadankan yarkay ku beeraayaan iska deyno miyir kuma jiraan saaqibta Soomaali Maxamed ay kuma jiro mid aqliyan garaad leh wal isugu tagay madaxweynaha shuruuc qabta uu yeera war dalka sidan ma hamaay ama kursi ka kacaysa inta anaga iska leh okay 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 Soomaali ba tahay kursi xaq u leedahay saani musharax noqo imo dalka lagu adeegsaday ولو تنسلي ولو تنسلي وابا بيسن بجيدي وادعدين شعب وابا بعيد وابا ما انت بحق هيسا ما انت شخص ايدي اوغل وميت توغا وحا ايدينا شقينا وكو اله ومحينو سمعينا افكو ده هيستو ومحب برم انتينو قارنا وصدا سوكالو لوغو ده الله يبرتنا ومحان سمعينا دي وحان سمعينا متر دولد وين الله شقينا ومحاك الوقت من كرام بس choice you don't have no choice اسكفني الرجال بدنا نشروا، الرجال بدنا نشروا، قبلنا بدنا نشروا، أنا هذي كريم. كل شيء هو الله سين، قارقود ما أنت ناقص كقعش. وح عيد سمين كران مشرتو. كل واحد بتوه وديار وفي وجه دكة إني سيفر التيستان. الدول كي حمرة روا على بعيد. إلا وحلا هذا. إكس كنترول. إلا ملك ملك استوى بنان على مست. ما حمرك وحلا قبنا. وحلا قبنا إيشة. بقول كان إن ورشدو لغدسو. وحتى جورة هذا السنة إسك شرعي سو رول يار إسك جرو كعبضا لكن هذا هذا كور إنتها سو رولا إنتها سو كجذا يا كمبريال ويسنا يا نعيه يا قات كمبري قد هبشي الأول رول كلا قد نعيه يا لسي أدم لوسي عشور تي سمعتي شعر كمال لسي ماي كوه هذا الجذا يا أدم لوسي وماي شخصي هذا قات إيه محادل يا ضد مركو يستعنا إسرائيل يا بقايو إسرائيل يدحدو ذي بقايو كبقايو إنه شرقوله ذلك والله نعي شقارة لقى بقايا كي هذا ولا توجن كي قضية صومالي كشرتو أو أتاجن وروح عند جد داير له ما كان عها من هبل هالوص ما هي من شو تجا هي جود هالول لما تهدو حال يقول لي هي وويل كان سيد عليها سمي ذا لي هالول ويجيد الله يرحمه سيد علي ولا سؤال يكسر ما هلا ينو هلا في عيني سيد علي سير بضم وهايا يرك سيد عليا وذلول دلي سير ترى بضم وهايا لكن إيه لا أمس رها لو يرضى كبحنا عيويل كاس ونلش يسوي أقون صدي ونلا يرد أدوم كل عصبة قبل الدري لول وحال يردتك ودنيين تأكس ودقنا إيربورك على عدد بي أي بي كشقين يسي هبه هبه بارك عادي كشقين يسي سافر يستأذق شقنا هو قبل سير على إن من سياسيين ما أنت شو صادر صدي ودي ذا إنه شجع فعلي لكن وأجيه سير على أجيه وركان حبسي وكشرة هدو هذا لها سير على وحبه كسهل كان قلها موسى هل دبا صادر صدق سان سمي سان سمي دبك وانا لو غانا ينهن مرب الله يرم فوق من هنا نفتي سنه كوسيك عواكا يغل ولو تشوبا لكن اله كشفي نقول ورك مرك لو شيء الله يرحم رحمه لو جسيرو وحي ترى انيغو كوما تشرو ضدنا ما دلاي ضدنا ما قيامه الهي نفتو دو لي ويدن كما دا انت وي اوغاتا لي ير ما لو سمي هل قارجيو كل ارنك سوي سوبرت marka qof haliyeegiisi iyo geesigiisi iyo wadanigiisi guru ku marjinaayo dilayo sumaynayo shirqoolayo wariyay inoo maqan marka Soomaali Maxamedey waxa inoo maqan oo aan maanta shan sanayno noo sheega dalkan in loo kaco oo la badbaadiyo ayaa muhiim ah shacabka in la dhirigeliyo ayaa muhiim ah Soomaali inay kacdo ayaa muhiim ah ay toosto haddii adiga toosin cid ku toosaysa maana mise mareer hebel ma soo xirnaa guriga رير هبل كتش كي رير هبل كلفتي يسا كتش علي لفك الوكاسي يادي لفت لفك الوكاسي يادي سوى سيدة بصاشة قبيلك دع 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 ورهب مياه اسكو كرسي تين ها او هل
هبل وضد شغلة مطعمين سكولف بيسيهين وأنيك كرسي كو كرسي جام سكولف هاد الله لفت بقى لف كلا كسي بحيث مالك ضد يجي وسكوهي وسي قي قيبنا وسي بل محو قر محو قر كقبان فلوس أذكو قبان فلوس بري كامل كم آن ضلك الشيء تشوف ضد كلا شقي وما تبتشوفت أنت نبوا ريكوردن شيء ها قارة تعني ضلك قارة من ماذا سومالي إني ترتي تعلين أو دريين أو ضلك وتاعن كورة هاي صور عندك ما أركيسي يجي وطالع الناس مثلا شق الله صدر برنو يكاد تجاين لكن بوي كا قرايان واحد ضل كاين ضل كاين أكو سمعي ليس نيكو عفنا هاي ملا قال ضوي هذا شاع شيء هو ما أهم سامي يقول ضل كا سوماري إيه واحد كوس أركي وما تأو دنيين هن ضل يجي عدو سؤال كربش بدا كارسيرو لو صار وقلها عرس نح بلود ويحو يهر كربش بوي نا سوماري يا ما يروح على غيابه بعد سعته لوكي هنا نفنا ما لوكي هنا يقول يروح هذا قدو كرفش قوين لعجها هو ذا لوكا لقيب سنة نحية ده مش شيء كرفش أي نوع من قن كره وح دول إني ما كجر تنا ماله ويرى مركو قفك ساعد هو بحر يقول ها هنا بحبينا كسر جدا مية ها نبنا الله تاي ها وردك وضدك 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 وحر والله شيء أنا وحنا كجر ما كجران قفك وح إنه اسمه لا ولا دويد ما بكجران ده ضلكوا إيه ضدكوا ضدكوا واحد الشيء جا وإحنا كتيرة مارك إنتي ورك هاس لارجلا دش هالاقة عادم وضلقني بينه هاي سنة وشرفي كرامه أو أتهاجن أو قيمة قفك موادن كه مالك استو على كسل غلوله أيوه واستهاج قفك موادن كه لكن متك موادن كه هين إسكرع عيا متك توجع متك ضلك بربرين أيوه مارك أمضى بابين هيا كان دورك دع أيوه إيدا سنكر قبيل أنا قبيل نعذرك أي أمد بابين أنتك بابين لكن أمد سو بابين هذوك وهم يبرم حكومة تري وحكومة تري because دركيسي دركيسي شعب كيسو ساق يعني ومسؤول واحد دبان ووسير كل جن وأجسما وملعوينا ومسرسوسار وأر أفضل هذوك وهم يهاي وحكومة تري because دركيسي كرفش كوسمية تضمه وسار ضال عبتو مشارات كذا القادم كوسدات ضدك ما هل الكرام وعلى وريا ضدك السوشيال ميديا كتره مدة سكع مصا قف يمرق حلو بري صادم بري بري بمشير كل صادم بالهير سيد ويرش عيدا كا حوق ضدك أنت صوصا وتاجنا ضدك وتاجنا ده هاي سومالي مالي بالحروب يسا وتاجنا ما أنتوا وتاجنا صاب استهان وحستهان أنت صوصير وسعر كش قيسان يوحد برنامج أوبين سكع مصا وحيرا مكالو طورا أنت يا العقل ما بيشتغل لوي ما قنت أدرك نوع يسود وش جدا هر شخص يقعد العقل وسعره هو أنا جوانا على وش قي ما الجهري تعلها أما تشوق أما تق ولا المعان أبرك وسحقته أما إسكتب أما إسكتشوق مشير مشرو ضلك وش جدا إذا ما ضقنا ده سدوك له أما تشوق أما بح هذا يكون تعلها ميت كدورك تشوق باورك بتري قربان كلوس وقري أما برانا غصا شطين نفتي سوئي محيولة نفت عن بدن يقام كرتها دي مولاد ماشي أنا كوغل وقل رير كوغل وحلوك ببدل وصير دافع دي ريفي عندك أيو كسي شكل وكسي بودا يا مع السلامة قولي جيساس والله بحسن أما قولي جيسا لكتو أما تمارو دلكي سيدتك ساكو دفاع أما غاركود حريها سيسي بوحا بقول إني سامت بها دمرايا حريوين كيك بوحا بكوز نفتبو لسو برداري واي وحي أقام كرتما هذي باوركي بترول كي لغاش بترول كو باي وعدوي اتكتا تاكسي سي جيسا كامل سو كو تشم هادي ادو برتا تشوكتو انت يا موي ريك كو سو بوقيا وحده ماشي لا بقرنا مش قايني صدق هو يدا يوالها ام بعد عدو كدفاع يس وقرن كا يعيدا ما بعد صومالي بعد تاي ودغا كحرتي نفتي سي ولا بحس واي مركم حو سمينايا دفاع كرو دفاع هادو كل دنتنا كان هذا بقول هاي وايد ذلك يسي ذلك يسوى إلى شنايا اللي رب بدن وآد في عن وشرف بدن يتفتو قيمة بدن وقرن كذا تاجن إلى هاي قرب كنا الله يقول لكن أسكوب بدن هذا ولا ليه ما يش دع عدم ما تشرت أسكوب بدن هذا أقل جينو هالشقي ذل كان إيه ذل كان يوم مدن سو مال وحيب بهانته أسكوب دوبني أنا جو أردن إن عدو قال لبض دجانه لكن لما دجاني كران هالشخصي إلى هالشخصي إلى يرو جوتة ومشيرات كذا كم قيها ومن قرني سعد قال أن هي السنة وبترول قدرة وشوانا وبتري اللي جنب دلنا هيو مركا أنا وحى أمسنا هب إن عيدا كان دجال إن الشقول إيه وداعد ولا كي شقول لو قصة مين هيو واللي وحبان حرينا هذا مينو كمان فيو
مبا الحرية هذا واحد يقول يكسونا قنايا رد بدنا وانا وقعد انت عيدا ترى بدنا بابا كمان كم عيدا ما هذا مارك ما واحد يقول لنا انت لما قبل هذا اللي والحرية نايا بس واحد رأيي انه سوق لي انا ما فهمن I don't know Somali people ميك ستوكتان قوليستا ايدي لا ياي دل كان ايداد كان اله نوها قاتيو وحان كربشا كان ترى بدنا قوليس كان صومالي اله كدو القاعدو لكل اللي يبقون وحويان الدويل عيد ملائق مشتبت وقفك غلط وكان عايا ابن آدنا وضنا أنو إيجا دعاد وكان عاي لكن قرني ماذا وضنني ماذا دولني ماذا دلك يددك دان يدد إنا لشير قولين إلا دورو إلا إلاليو إلا قيميو إن أن بيسي نوغلا لغن مغالي هبالا ليه دهي نو إنكو حينو ربنا ويلك سوماليغا إفراشكا لبات الجركا إيه قبرنا إيه آبها كنت جركا نحدي جركا جركا إيهو يدا إن لغو مشغولو دلكان سيدي حلوه الله سيدي إنكو حل أقارنا سيدي سومالي إيجادو أسكو عفسا سيدان دل كان أنا بربلاب كان وانوا وهو قام حمو يعدو لبداس لبداس هدي أنك قولي سنو سومالي ويقولي سيدي سا رقا كرفشني ساعة أو حلان كهاي وحانو يسكت تقايان هدي دل كان عدو لغو قولي سو تو كو مفارنا هدان هو قامي في عهلنا ونط ولا أسيري مباحية وتقايا إنت صدان هلنا والله لما تنجر تهريبة أي مشر أو كأوينات مقف لما تنجر تهريبة اسم مشر كنت تنجر تهريبة أي مشر بقول تجر بقول تجر عدل قاعد وشو قاعد ما لو بدو قولي سنينا لكن أذن لغوص عبي أو لغوص بيسجري أنت أضع إسكال ولا بتنجر كوافوفا يسنا لغوص عبي وما تور قبيل كهذا يسو وأنا حير من قارين سو مالي محمدي والله بس كهذا نيجي قلايا أنا بلوغ دم ألف دم وبلوغ قري ها أذن أذيرك وحكي شيء نور أذير مقرم كوري و ايضا مقرو و انا اقدر مقرو و انا ابتي مقرو because اني قرن كي يعيد ديك او قبيل مقرو وحا قراء دلك يددك امام الهوغان ونكسن because هدانا اني كي وحكا شايقين متك كالوح مكا شايكري because ما بو اصميس نبا اني اصان هرمريا و توق نبديس صوريقا انو توق يهي انو دارك نستي انو امد اللعو انو هو المدح وين هو انو مقضو و سكسو شرحو عندنا مدور نيس عندنا مدور نيس وحو رباء قبل كي انو تغو مفرقيستو والباب ماذا وفره أو شيء ده ماذا وبي والدلك يدلك ماذا وبي هذا محبوس قبلين وبرمان كفرية وباب يدلك وربا أنا قال ما دونين جروب أفنى يعني منا إلى أيان أوداي محوكو دين الله إلى أيان نجا أفسد because why ومترم وتو دلك يدلك وما تبابي فذا ركوا سو بابي قبل كوربا إن أقعدنا قلت كمان ركوا فرق بيدو إيه شعبك يو كرام هذا له وقيمة له يدل يرضى إلى شد الشريق قبل كني إلى شد ومضى إدينا لول ضبى إدين للدجن شرف إكرامه كنول قبل كني إلى شد إن أذى توجع ولا قصو تور فدران والله لهم شرح لقى ومتك إدين توجي يكون أنا أحسن إيمان دول الله توره وبرنا ديارة شد شرف سكين معسوس طن شرف سكين في دي سماء ذكنا وقحين قبل ذكي بيرو ذي كشق عيسى العين ذكين نوال قحين قبل هذا لقي ولا كلا دادي يقول غير هذا هي ستة رأيك وفر قبل تشرف تندك ودين جعلها وبتصومالية تشرف لها تين ضدك نقص صومالي هلك أكون ولا شرف لي كرام هذا جارها غير وفر قبل وحنا صوت وراية هدو إذا سائس كنا كذا عيش وهدو يدوكم مجرنا يساي يدوكم مجرنا يساي بالبلارانين ولا صوب ذا قرش أنا لا صوب ذا اسمعي من قال لودري وحال يري دول دفتر هالكي ضبا كلها أنا ووحن دونا كسميسنا حسب أنو تشوقو أو حدد أينون هاي ما فهمت إسماعيل عمر قيلي دل صوماليا وصومالي أي ليه داي نبض إني نقطة مربو إني هكاكتنا مربو رتا إيدي الشيقة وفكس موادك ملكس تهد تشوقو مدونا هاي وحي ربا صومالي كالد دادتاي بربرتاي قولي إنو سوو بيبو ما أنتنا أدقان هبل مدو بها أنا شيخ إيماءها سومالي محمدي وشيدان هي بالمذوبة هاس برتاس فريو شبوتي على جوع أساس جي ولا جد نيستي هوب يعيد الحرير الديار إلا عك ما أنت كونفرت بالحرير العك على كلا قيف صناعي قبيل كوكس الجوذو أيوه بي طلع يرو وذا الدقة وشرف وشوق يكوا لون راع شن لقبيل كور الموضوع وين كري هذا مو كده شو موضوع وين كري ضد جار شرف إكرام هذا مقعد نوقع يارية أنا قدرت كأنه وضد شيوخ وذا الدين وأهل الدين يضرب بيتها قارن بيده بيتشونه ويجت بيتشره
وضد انت بربرك الا اي هذا دلكو دد كود النبض وشهد سنهي واندوني